السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ اساں ویڈیو بݨیندے پئے ہیں رن مرید اتے۔ ہک نامراد ودے نا، جیڑھا اپݨے رن دا اپݨے پیٹ دھو دھو کے پیندا پئے، اوندے اتے ایویں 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 ہزار بار لعنت ہے، ہزار دفعہ لعنت ہے۔ اوکوں حیا نہیں آندا، شرم نہیں آندا، کتا ہے، کوئی بندہ نہیں، انسان نہیں، جانور ہے۔ او رن دا پیٹ دھو دھو کے پیندا پئے، اوکوں حیا شرم کوئی نہیں، نہ کوئی قانون کوئی، نہ کوئی انسانیت کوئی نہیں، نہ ݙیکھو کہ غیر مسلم والا کام کریندا پئے کہ مثلاً ݙیکھو کہ تساں او اپݨے رن دا پیر پاݨی وچ پا کے تے منگر وچ پاݨی پیندے، ولا نمک سٹیندے 3 چمچ، تے ولا 3 چمچ نمک سٹیندے، ولا اوندے پیر رکھیندے، پیر کوں پتھر مریندے، مل شل لہیندے، ولا انہیں کوں پیندے۔ وے لکھ دی لعنت ہے، وے دلا، حیا نوی آندا، مر ونڄ، ٻݙ ونڄ۔ ٻݙ ونڄݨ دا مقام ہے، تیکوں حیا کوئی نہ، شرم کوئی نہ، کوئی ذلیل ہے توں۔ انسان نویں، مسلمان نویں نہ، بالکل وی۔ اے جیڑھے میڈیا والے ایندے ونڄ کے نا انٹرویو گھندے نا وائرل تھیوݨ دے واسطے، انہیں دے اتے ہی ہزار بار ایویں بالکل۔ تے اساں آہدے ہیں کہ مثلاً او بندہ چنڳا کوئی نہیں نا، تے عمران خان تساں آپ انصاف کرو، ایہو جیہاں ایویں تھیندے، کوئی اسلامی جمہوریت جی ایویں ہوندے، تبدیلی ایویں ہوندے، نیا پاکستان ایویں ہوندے کیا؟ اوندے وچ لوکی رنیں دا پیر دھو دھو کے پیوے۔ مثلاً تساں آپ انصاف کرو، کوئی قانون کڈھو، ایں دلے کوں الٹا چوک دے اتے لٹکا ݙیو، بالکل وی کوئی قانون ڳولو ایندے واسطے۔ وزیر اعلیٰ، وزیر اعظم پنجاب، اے وزیر اعلیٰ پنجاب، وزیر اعظم عمران خان، تساں سارے کولوں ریکویسٹ ہے، ایں دلے کوں پکڑو، ایکوں ڈھکو، ایکوں کٹو۔ بندہ ماء پیو دا تے خدمت کریندے، اے ہݨ رنیں دا خدمت کریندا پئے۔ پورا پاکستان اچ ایویں اے وائرس پھیلیندا پئے، تے ایکوں ایویں سمجھ پکڑو۔ تے اساں اڄ دا ویڈیو ایں واسطے بݨائے سے، تساں سارے کوں بھراویں کوں آکھݨ دے واسطے کہ مثلاً اے رن مرید ہے نا جیڑھا، ایندے اتے اتنا ویڈیو بݨاؤ، اتنا ویڈیو بݨاؤ کہ مثلاً اے ٻݙ کے مر ونڄے۔ ٹھیک ہے نا؟ پاکستان زندہ باد۔ السلام علیکم۔